வரோய் சுஸ் முசல்மான இக்யா சப்தும் முசல்மானி வரோய் சுஸ் முசல்மானா இக்யா சப்தும் حقیقت ونت باسا چھم میں افسانہ یہ کیا سپدوں حقیقت ونت باسا چھم میں افسانہ یہ کیا سپدوں بکس بدم خدا اسکن رسول اسکن قیامت دو بکس بدم خدا اسکن رسول اسکن قیامت دو قرآن میں نسگرس اندر چھبے گانا یہ کیا سپدم قرآن میں نسگرس اندر چھبے گانا یہ کیا سپدم حقیقت ونت باسا چھم افسانہ یہ کیا سپدم گہے مذہب گہے مطلب گہے مشرق گہے مغرب گہے مذہب گہے مطلب گہے مشرق گہے مغرب گنڈت گنہس سوابس چھمن پیمانا یہ کیا سپدم گنڈت گنہس سوابس چھمن پی مانا یہ کیا سپدم قرآن میں نسگرس اندر چھو بیگانا یہ کیا سپدم نظام عدل کا نظام عدل و انصاف کا کرن قائم میں ذمہ داری نظام عدل و انصاف کا کرن قائم میں ذمہ داری بنا میانیو اتھو ظلم کچھو ایوانا یہ کیا سپدم بنا میانیو اتھو ظلم کچھو ایوانا یہ کیا سپدم حقیقت ونت باسا چھم میں افسانہ یہ کیا سپدم محبت آنجنا من ہنچو خالد جزو ایمانی میں چھم رٹمتا بدل کستام جان
نانا یہ کیا سپدم میں چھم رٹمتا بدل کستام جانانا یہ کیا سپدم